قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون قال تعالى في مقام آخر ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ذنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لما حشرتني أعمى وقد كنت بصيرا قال تعالى في موضع آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال تعالى في مقام آخر ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون قال رسول الله صلى الله عليه وسلم السخي حبيب الله صدق الله العظيم تمنا ہے دنیا سے جہالت دور ہو جائے آرزو ہے تمنا ہے دنیا سے جہالت دور ہو جائے کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے یا الہی جب تک جسم میں جان رہے تجھ پہ صدقے اور تیرے محبوب پہ قربان رہے میں رہوں یا نہ رہوں دعا ہے دل کی دین احمد رہے اور عزت قرآن رہے سارے حضرات درود شریف پڑھو محبت نال اللہم صلی علی محمد بھائیو دوستو بزرگو سالانہ جلسہ اجتماع کانفرنس مدرسہ ادارہ بیت العلم سالانہ کانفرنس الحمدللہ اللہ کنو دعا ہے اللہ اس مدرسے کو مزید ترقی عطا فرما آمین سونا مدرسہ دل خوش تھی گئے خوش آمد علاوہ مسجد بھی سونی مدرسہ بھی سونا درخواستی صاحب رحمت اللہ علیہ فرمائے دے ہن مسجد جنتی باغ ہیں مدرسے محمدی باغ حضرت اقدس حضرت مولانا قاری عمر فاروق لشاری صاحب دامن برکاتہم محنت کریں دے پن تساں دوست دے تعاون دے نال اللہ دے خصوصی فضل دے نال دین دا دیوا جگدا پے اللہ کرے ایویں جگدا رہے چمکدا دمکدا رہے اللہ مزید ترقی دےویں ابالین دی لائن جری بیٹھی ہے اے سارے قرآن دے حافظ بیٹھے آکو الحمدللہ جی میں جاٹ دی فصل لاہ پوے تے خوش ہونے جن لے بال حافظ بن منن استاد ای میں خوش ہون استاد دی فصل ای ہے تو دوستو
مدرسے دے خرچ کرے سو اللہ بہنے سی اللہ دے نام تے دے سو اللہ وعدہ وعدہ نے سی مدرسے ہن تے رونقاں ہن اے مدرسے نال رونقاں رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سینے جبرائیل علیہ السلام کنو پوچھے جبرائیل زمین آلے کو جی میں رات دا اسمان تے تارے چمک دے ہوئے نظر اندین ایویں اسمان آلے کو میں کچھ ہے زمین تے چمک دے ہوئے نظر اندی ہے یا کائنا جبرائیل عرض کریں دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمین تے جیری جا تے اللہ دا قرآن پڑھی جے او جا اسمان آلے کو چمک دی ہوئی نظر اندیے لوگو قرآن رحمت دا خزانہ وے قرآن وڈی جگیر وے قرآن وڈا وظیفہ وے قرآن کو دیکھو ثواب قرآن کو پڑھو ثواب اللہ سے قرآن ہے جو موتی پوتے نا الحمد الف تلاب ونات دسین تک رحمت رحمت اللہ دا قرآن دنیا دی جڑی کتاب پڑھو پتہ تھک پوندے قرآن پڑھو ویندے تے لذت ود دیے ویندی اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وعنابا وکوائب اطرابا وکاسا دہاکا لا یسمعون فیہا لغوا ولا کذابا اللہ قیامت لے جاڑے سڈے ذل معاشر دے میں او متقیو او پرہیزگارو قرآن نال یاری لئی ہاوے میرے قرآن دے تلاوت کریں دے آوے میرے قرآن تے خرچ کریں دے آوے میرے قرآن دے زیارت کریں دے آوے آو میں اللہ تہاڈے اُتے راضی ہاں وجو میری جنت دے مزے کرو قرآن توڑ دس وفادار دوست وے اتھاں وی نال قبر جی نال حشر جی نال ہوسی اسا دنیا داری بے ہوش زیا دو کمرن تے چار بن ونجے نا موٹا سائیکل پرانا تے نواں تھی ونجے ایک ایکڑ زمین تے دو تھی پوے نا دکاناں چھوٹن وڈیا بن ونجے نا دنیا داری تے گھومن گھیرے تے نہ نماز دا خیال اے نہ قرآن دا خیال اے نہ قبر یاد اے نہ موت یاد اے لوگو اللہ دی قسم اے جھوٹا جہان اے وے ہائے اے کوڑی زندگی اے وے ہی منہ تے مٹیا وجنے چھوڑ وجنے چلا وجنے اوکھیا گھاٹیا پار کرنے نا او لوگو بڑا اوکھا سفر اے وے بڑا لمبا سفر اے وے اللہ دی قسم اے جی جات سٹ اسے جو ولا زہری نہ تھی زوا قبر دی تاشا دا گھر رہی اندھیرے دا گھر رہی ناگے تے وٹھوے دا گھر رہی زمین تے اکڑی تے ٹرن والا جوان تا ایک جڑے میں دعا وجنے اے واد لوگو قبر وچ قرآن نال ہوسی اللہ دی قسم اے میت گھر ہوسی تے قرآن قبر سوار جا پہلے کریندا کھڑا ہوسی قرآن دے یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے لوگو ایمان آلے آپ ہی بچو اپنے اہل و عیال کمبے کو بچاؤ جہنم دی بھاکنو آپ ہی بچو اپنے اہل و عیال کو بھی دوزخ دی بھاکنو بچاؤ جڑا گھر دا وڈکائے اللہ پوچھی تے گو دو گھر دا بادشاہ بنایا آمین نماز دادا ہمیں کہنا تے گو جو گھر دا وڈکا بنایا آمین قرآن دی تلاوت دادا ہمیں کہنا او لوگو
اللہ دی قسم اے گھر دا جڑا بڑکا نماز پڑھے آ اما نماز پڑھے قران پڑھے آ پیو نماز پڑھے قران پڑھے اون دی اولاد دی نماز قران پڑھ دیے وے آ میرے گھر قران پڑھی دے ہوں گھر تے اللہ دی رحمت واس پوندی اے وے بنگلہ ہوئے تے قرآن نہ پڑی جے بھالے سے جے بنگلے کوں دولت ہوئے تے ٹکے تے عزت نہ ہوئے کہ کمی یہ جی دولت مربے ہوئے تے سکون نہ ہوئے کیا فائدہ ہے جے مربے دا لوگو خدا دی قسم عزت تے سکون اللہ دے قرآن چے وے لیکن لاتے تے قرآن پڑھ دے نیسے ہوٹل تے سارا جاڑا بیٹھے آ چوک تے بیٹھے آ دنیا دے کاروبار کریں دا بیٹھے آ جانورے واسطے گھا کپے دا پے دکانداری کریں دا پے آ سارا دی موبائل دکھی دا پے بھول گے تا اللہ دا قرآن بھول گے اللہ دی کتاب آئی آ جے جے ویلے بندہ قرآن پڑھ دے ایویں کو اللہ نال گل ہی کریں دا بیٹھے اللہ دی قسم قرآن وڈا خزانہ وے قرآن وڈی جگیر وے قرآن تے خرچ کرے سو قرآن آلے دے اللہ دنیا وچ وی عزت دے سی آخرت جی عزت دے سی سخی و حبیب اللہ حدیث پاک کہندے سخی اللہ دا دوست سخی کون ہے سہی اللہ دا دوست تے جڑا اللہ دا دوست بن ونجو ہکو کسا دی پرواہ ہے او میاں جڑا اللہ دا دوست بن ونجو اللہ دے نہ رائیوڑ دے بزرگ آدن جے کو رب دے نام تے دیوان ڈا آ گیا سالے ہکو اللہ سے گنو گھنن دا ڈا آ گیا حضرت موسیٰ پاک اللہ سنگھ دو ویندے پن رستے وچ غریب بیٹھے غریب آدے موسیٰ اللہ سائیں تو ویندے پے وے مہربان کو میرا سنے آنے میں جو تھوڑا تھوڑا رزق جو میں کو دینا بیٹھی میرا پیٹ نہیں بھریندا جیڑی میری زندگی ہے جیڑا میرا مقدر نصیب ہے میں کو ہکے ویری دے چا جتی جاڑے زندگی دے بقائن میں راج تے روٹی دے کھا گھنزا موسیٰ کلیم اللہ اللہ سے نال گالی کریں دیا اللہ سے کو سنیا دیتے نے غریب دا اللہ فرمائے موسیٰ میں کو پتا ہے ہمیں اللہ سے کو ہر شدہ علم ہے کہیں اللہ فرمائے دین ہر شدہ میں جان دا بھی ہاں ہر شدہ میں دے دا بھی بیٹھا آزرات ہوئے پہاڑ ہوئے پہاڑ قبیلی ٹر دیوے دیئے اللہ سے یادن میں او پہاڑ دے وچ غار دے وچ او قبیلی دے دل دی دھڑکن کو بھی سندا بیٹا او قبیلی کو ڈہدا ہی بیٹھا بندے گن لوکاں دو گناہ کرے نو خدا تے دا بیٹھے اللہ فرمیندن اندھارے وچ کو بندے نہیں دے دے میں رب تے دا بیٹھا اتھائی گناہ وج کر جتا میں تے کو خدا نہ دیکھا لوگو گناہ وے بربادی وے چھوڑو گناہ علی زندگی کو گناہ وے شرمندگی دے سوا کیا لازے گناہ وے اللہ دی ناراضگی وے جڑا بندہ گناہ وے زندگی گزارے او بے سہتا دنیا تے بھی ذلیل و خوار ہو دے لوگوں نے کیے جو عزت وے قرآن جو عزت وے ایوے ہے کہنا بھائی استاد جی ہے کہ جاتے میں یہاں کاری عمر صاحب جلال پور دے علاقے میں کو سختی بدھی ہے میں کہ بالے کو سکول نہ پڑھا پہلے میں کہ علم الہی پڑھاؤں بال جو اللہ من سکھے زبان تے کلمہ شریف ہوئے درود شریف ہوئے قرآن شریف ہوئے کائنہ میں کہ چبھڑ جڑے بال ان شو دے اٹھ اٹھ کلو دے بستے مونڈ ہے شو دے یہ چنگ دے میں دے استاز کائٹ بلی دے ڈاک کتا دے ہوں
ਮੈਂ ਜੋ ਤਕਰੀਰ ਦੇ ਬਸ ਕੀਤਾ ਮਾਸਟਰ ਹਾਸ਼ਦ ਹੁੰਦਾ ਸਕੂਲ ਹਮੇ ਦੀ ਗਿੱਚੀ ਨਹੀਂ ਪੈ ਗਈ ਮੇਰੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਤੁਸਾਂ ਮੌਲਵੀ ਕਿਆ ਦੇ ਤੁਹਾਡੇ ਵੱਡੇ ਕਾਰੀ ਦੀ ਤਨਖਾਹ 6,000 ਹੈ ਵੱਡੇ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਤੁਹਾਡੇ ਦੀ ਤਨਖਾਹ 7-8,000 ਹੈ ਤੁਸਾਂ ਦੇ ਕਿਆ ਹੋ ਸਾਡੇ ਮਾਸਟਰਾਂ ਦੀ ਤਨਖਾਹ ਹੈ 1.5 ਲੱਖ 2 ਲੱਖ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਅਸਾਂ ਹੀ ਰੋਜ਼ ਜਲਸੇ ਕਰਾਉਣ ਵੇਨੂੰ ਕਈ ਦਫ਼ਾ ਅਲੀਪੁਰ ਰੋਡ ਤੇ ਡਿੱਠੇ ਕਣਕ ਦੇ ਦੁਪਹਿਰ ਹੁੰਦੇ ਨੇ ਕਾਂ ਦੀ ਅੱਖ ਨਿਕਲਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਏ ਜ਼ਮੀਨ ਇਵੇਂ ਜਹਨਮ ਦੀ ਗਰਮੀਆਂ ਨੂੰ ਤੱਤੀ ਥਈ ਪਈ ਹੁੰਦੀ ਏ ਉੱਤੋਂ ਇਵੇਂ ਆਖੋ ਅੰਗਾਰੇ ਖੜੇ ਢਾਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕਈ ਦਫ਼ਾ ਡਿੱਠੇ ਜੇ ਮਾਸਟਰ ਸੜਕ ਤੇ ਧਰਨਾ ਦਿੱਤੇ ਸਾਡੀ ਤਨਖਾਹ ਵਧਾਓ ਅਸਾਂ ਮਰਦੂ ਮੈਂ ਕਿਹਾ ਕਦੇ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਨੂੰ ਡਿੱਠੀ ਜੋ 1,000 ਕਿਤੇ ਧਰਨਾ ਦਿੱਤੀ ਪਈ ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਸਾਡਾ ਜਿਹਾ ਗਰਾ ਹਾਫਿਜ਼ ਨਹੀਂ ਹੋ ਸੀ ਜਿਹੇ ਦੇਖ ਸੀ ਚਿੱਟੇ ਕੱਪੜੇ ਦਾੜੀ ਕੋ ਤੇਲ ਚੱਗਾ ਬੱਗਾ 15-16 ਬਾਲ ਹੋ ਸਨ ਅੰਧਾ ਕਹਿਣਾ ਸਕੂਟ ਥੱਲੇ ਹੋ ਸੀ ਜਿਵੇਂ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਦਾ ਛੁੱਟਾ ਵਧਾ ਹੋਵੇ ਮੈਂ ਕਿਹਾ 5-7,000 ਦੀ ਕਮਾਲ ਜੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਨਿਸਬਤ ਜੋ ਅੱਲਾ ਕੋ ਨਸੀਬ ਕੀਤੇ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਹਾਬੇ ਅੱਲਾ ਰੰਗ ਲਈ ਖੜੇ ਕੱਪੜੇ ਮਹਿੰਗੇ ਵੀ ਦੁਨੀਆ ਤੇ ਪਹਿਨਾ ਰੁਲਦੇ ਪਹਿਨਾ ਪੇਰੇ ਤਲੇ ਅੰਦੇ ਪਹਿਨਾ ਲੇਕਿਨ ਸਾਦਾ ਕੱਪੜਾ ਹੈ ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਤਕਲੀਫ ਚ ਬਣਾਈ ਆ ਬਾਦਸ਼ਾਹ ਜੋ ਚੈਸੀ ਚੁਮੇ ਸੀ ਅਦਬ ਨਾਲ ਚੈਸੀ ਰੱਖੇ ਸੀ ਆ ਕੱਪੜੇ ਦੀ ਕੋਈ ਕਮਾਲ ਨਹੀਂ ਆ ਕੱਪੜੇ ਕੋ ਕੁਰਾਨ ਦੀ ਨਿਸਬਤ ਨਸੀਬ ਜੋ ਥਈਏ ਕੱਪੜੇ ਦੀ ਸ਼ਾਨ ਬਣ ਗਈ ਹੈ ਲੱਕੜੀਆਂ ਦਿਆਲ ਦਿਆ ਵੀ ਨੇ ਇਹ ਬਿਆਹ ਬਿਆਹ ਰੁਲਦਿਆਂ ਪਿਆ ਹੁੰਦੇ ਨਾ ਜਿਹੜੀ ਲੱਕੜੀ ਦਾ ਕੁਰਾਨ ਦਾ ਰਾਹਲ ਬਣਾਈ ਆ ਜ਼ਿਮੀਦਾਰ ਚ ਸੀ ਤਾਜਰ ਚ ਸੀ ਆ ਅਦਬ ਦੇ ਨਾਲ ਚੈਸੀ ਰੱਖੇ ਸੀ ਆ ਲੱਕੜੀ ਦੀ ਸ਼ਾਨ ਕਹਿਣਾ ਆਈ ਕੁਰਾਨ ਦੀ ਨਿਸਬਤ ਨਸੀਬ ਚ ਥਈ ਏ ਲੱਕੜੀ ਵਾ ਸ਼ਾਨ ਵਾਲੀ ਬਣ ਗਈ ਆ ਲੋਕੋ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇ ਕੋ ਕੁਰਾਨ ਦੀ ਨਿਸਬਤ ਨਸੀਬ ਥੀਵੇ ਅੱਲਾਹ ਕੋ ਸ਼ਾਨ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਂਦੇ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਪਾਕ ਸਈ ਅੱਲਾ ਸਈ ਕੋ ਆਖੇ ਨੇ ਮੇਰਾ ਅੱਲਾ ਗਰੀਬ ਤੇ ਸੁਨੇਹਾ ਦਿੱਤੇ ਆ ਗੱਲ ਯਾਦ ਹੈ ਨਾ ਥੋੜਾ ਥੋੜਾ ਰਿਜ਼ਕ ਜੋ ਦੇਂਦਾ ਬੇਠੀ ਮੇਰਾ ਪੇਟ ਨਹੀਂ ਭਰੀਂਦਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਸੀਬ ਏ ਮੈਨੂੰ ਹਿੱਕੇ ਵੇਰੀ ਦੇ ਚਾ ਜਿੱਤੀ ਜਾੜੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਬਕਾਇਆ ਮੈਂ ਰੱਜ ਤੇ ਰੋਟੀ ਤੇ ਖਾ ਗਿਨਦਾ ਅੱਲਾ ਫਰਮਾਏ ਮੂਸਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਏ ਆ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਥੋੜੀ ਏ ਰਿਜ਼ਕ ਥੋੜਾ ਏ ਤੂੰ ਸੁਨੇਹਾ ਚ ਆਈ ਆ ਮੈਂ ਤੇਰਾ ਆਖਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਿਮੀ ਸੱਟੇ ਦਾ ਮੂਸਾ ਹੁਕਮ ਵਾਂਜਾ ਕੀ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਨਸੀਬ ਏ ਮਾਲਿਕ ਹਿੱਕੇ ਵੇਰੀ ਦੇਦਾ ਪੇ ਆ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਵਾਪਸ ਆਏ ਨਾ ਗਰੀਬ ਬੈਠੇ ਆ ਮੂਸਾ ਸੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦੇ ਮੂਸਾ ਕਿਆ ਵਲਦੀ ਦਿੱਤੀ ਏ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਆ ਮੂਸਾ ਸੇ ਫਰਮੇ ਦੇ ਮਿਆ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਨਸੀਬ ਆਏ ਹਿੱਕੇ ਵੇਰੀ ਅੱਲਾ ਦੇਦਾ ਪੇ ਆ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜੀ ਆਈ ਰਿਜ਼ਕ ਥੋੜਾ ਹੀ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਮੁਕੱਦਰ ਏ ਅੱਲਾ ਹਿੱਕੇ ਵੇਰੀ ਦੇਦਾ ਪੇ ਆ ਮੂਸਾ ਪਾਕ ਸੁਨੇਹਾ ਦੇ ਤੇ ਚੱਲੇ ਗਏ ਆ ਕਈ ਮੁੱਦਤ ਬਾਅਦ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਸਈਂ ਦਾ ਤੋਂ ਗੁਜ਼ਰ ਜੋ ਥੇ ਆ ਮੂਸਾ ਸਈਂ ਜੋ ਆਵੇ ਨੇ ਦੇਖੇ ਉਹ ਗਰੀਬ ਚਿੱਟੀ ਪੁਸ਼ਾਕ ਪਾਵਰੀ ਸ਼ਾਮ ਦੇ ਨਾਲ ਬੈਠੇ ਆ ਕਿਤੋਂ ਬੱਕਰਿਆਂ ਬੱਧਿਆ ਪੈਣ ਕਿਤੋਂ ਭੇਡਾਂ ਬੱਧਿਆ ਪੈਣ ਕਿਤੋਂ ਗਈ ਬੱਧਿਆ ਪੈਣਾ ਲੰਗਰ ਚੱਲਦਾ ਪੇ ਗਰੀਬ ਰੋਟੀ ਖਾਂਦੇ ਪੈਣਾ ਮੂਸਾ ਪਾਕ ਜੋ ਆਏ ਡਿੱਠੇ ਨੇ ਨਬੀ ਆ ਤੇ ਖੜਦੇ ਅੱਲਾ ਸਿਆ ਤਾਂ ਉਹ ਗਰੀਬ ਆ ਪੇੜ ਕੋ ਗੰਢੀ ਦੇਂਦਾ ਸਵੇਰੇ ਦੀ ਆਈ ਤੇ ਸ਼ਾਮ ਦੀ ਨਾ ਆਈ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜੀ ਆਸ ਰਿਜ਼ਕੀ ਬਿਲਕੁਲ ਥੋੜਾ ਆਸ ਅੱਜ ਲੰਗਰ ਬੈਠਾ ਬਣੇ ਦੇ ਆ ਇਹਦੀ ਕਿਆ ਵਜ੍ਹਾ ਆ ਅੱਲਾ ਫਰਮਾਏ ਮੂਸਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਮੈਂ ਹੀ ਕੋ ਦਿੱਤੇ ਆ ਈ ਮੇਰੇ ਨਾਂ ਤੇ ਵੰਡਾ ਵਣ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਂ ਤੇ ਵੰਡਾਵੇ ਖਰਚ ਕਰੇ ਮੈਂ ਅੱਲਾ ਇਹਦੀ ਉਮਰ ਹੀ ਵਧਾ ਛੋੜੀਏ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਪਾ ਛੋੜੀਏ ਸਯਾਤਾ ਉਲਾ ਜ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ ਫਰਮੈਂਦੇ ਹਨ ਸਖੀ ਕੋ ਅੱਲਾ ਕਦੇ ਗਰੀਬ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਖਰਚ ਕਰੇ ਸਖੀ ਕੋ ਅੱਲਾ ਬਹੁ ਦੇਂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲ ਅੱਲਾ ਸਲਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਆ
ਖਜੂਰ ਦਾ ਗੱਡਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੇਸੋ ਆ ਅੱਲਾ ਉਹ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਦਿੰਦੇ ਆ ਲੋਗੋ ਤੇਰੀ ਦੌਲਤ ਦੀਨ ਤੇ ਖਰਚ ਜੀਵੇ ਆ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੀ ਸੁਨਤ ਜ਼ਿੰਦਾ ਕਰੋ ਆ ਉਸਮਾਨ ਦੀ ਦੌਲਤ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਤੇ ਖਰਚ ਥੀਂਦੀ ਆ ਵੀ ਆ ਹੁਣ ਤਾਂ 15ਵੀਂ ਸਦੀ ਆ ਹਰ ਪਜ਼ੂ ਗੁਨਾਹ ਹਿਲ ਬੇਦੀਨੀ ਦਾ ਸਿਲਾਵੇ ਆ ਸੂਦਾ ਮੇ ਜ਼ਿਨਾ ਮੇ ਸ਼ਰਾਬਾ ਮੇ ਆ ਫਹਾਸ਼ੀ ਬਦਮਾਸ਼ੀ ਏ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਥੀ ਗਈ ਆ ਹੈ ਕਲਮੇ ਦੇ ਫਰਦ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਆ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਥੀ ਗਈ ਏ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਾਂਡਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਥੀ ਗਈ ਏ ਦੁਆ ਕਨੂਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆ ਆਖੇ ਤੇ ਹਯਾ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਜ਼ਬਾਨ ਨੇ ਦਰੂ ਸ਼ਰੀਫ ਦੇ ਤਸਬੀਹ ਨਸੀਬ ਕਾਇ ਨਹੀਂ ਆ ਜੇ ਕੋ ਦੇਖੋ ਖੁਦਾ ਨਾਲ ਬਗਾਵਤ ਤੇ ਉਤਰਿਆ ਵਦੇ ਆ ਗੁਨਾਹ ਹੀ ਗੁਨਾਹ ਹੈ ਲੋਗੋ ਆ ਬੇਢੰਗੀ ਚਾਲੇ ਆ ਹੈ ਬੇਰਹ ਰਵੀ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਆਏ ਆ ਪਿਊਸ਼ੋ ਦਾ ਬੁੱਢੜਾ ਥੇ ਤੇ ਪੁੱਤਰ ਕਨੂੰ ਡਰ ਡਰ ਦੇ ਵਕਤ ਬੈਠਾ ਨਹੀਂ ਪੈਂਦੇ ਮਾਂ ਬੁੱਢੜੀ ਥਈਏ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕੁੱਤੀ ਗਾਟੇ ਪਾਏ ਗਈਆਂ ਕਿਆ ਬਰਕਤ ਆਵੇ ਨਾ ਕਿਆ ਖੁਦਾ ਦੀ ਰਹਿਮਤ ਆਵੇ ਆ ਚਾਰ ਬੰਦੇ ਘਰ ਦੇ ਨਾਰ ਕਹਿੰਦਾ ਆਪ ਦੇ ਮੂੰਹੇ ਆ ਪਿਉ ਪੁੱਤਰ ਦਾ ਕਹਿ ਨੀ ਫਿਰਾ ਫਿਰਾ ਦਾ ਕਹਿ ਨੀ ਆ ਲੋਗੋ ਸਕੇ ਫਿਰਾ ਬੰਨੇ ਦੇ ਰਾਤ ਡਾਂਗਾ ਖੜਿਆ ਰਤੂ ਕੋ ਭਾ ਲੱਗ ਗਏ ਖੂਨ ਸੁਪੈ ਥੀ ਗੇ ਜੂਫਾ ਜਾਨੀ ਜੁਦਾ ਕੀਤੀ ਬੇ ਕਿਆ ਚਾਹ ਇਸ ਮੁਲਾ ਦਾ ਬੰਦਾ ਜਦਰੇ ਮਰ ਗਏ ਕਿਆ ਚਾਹ ਗਏ ਚਲੋ ਸੋਹਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਖੁੱਲ ਕਾਲੀ ਹੋਵੇ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਸਖੀ ਹੋਵੇ ਗਰੀਬੇ ਨੂੰ ਦੇਵੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੇਵੇ ਹੁਣ ਤਾਂ 15ਵੀਂ ਸਦੀ ਆ ਬੰਗਲਾ ਉੱਚਾ ਥੀ ਦਾ ਵੇ ਦੇ ਗਰੀਬ ਦੀ ਧੀ ਦਾ ਬੋਝ ਕਾਇ ਨਹੀਂ ਆ ਚਾਰ ਟੱਕਿਆਂ ਲਾ ਕੇ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰੇ ਸੀ ਆ ਗਰੀਬ ਆ ਕੇ ਤਾਂ ਛੋਦੇ ਗੁਰ ਰੋਟੀ ਦਾ ਹੀ ਕਹਿਣਾ ਪੁੱਛੀ ਆ ਕਿਆ ਮਤਾ ਲੈ ਜਾੜੇ ਅੱਲਾ ਸਹੀ ਫਰਮੇਸ਼ਨ ਮੈਂ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਆਮੀ ਆ ਤੈਂ ਮੇਰੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕੀਤੀ ਆਈ ਆ ਅੱਲਾ ਸਹੀਆ ਮੇਰੀ ਕਿਆ ਮਜਾ ਲੇ ਅੱਲਾ ਫਰਮੇਸ਼ਨ ਜਿਹੜਾ ਫਕੀਰ ਆਇਆ ਖੜਾ ਨਾ ਤਾਂ ਮੇਰਾ ਖੜਾ ਚਾਹੀਦਾ ਚੋਗਾ ਮੇਰੇ ਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਰੱਖੀ ਆਵੀ ਆ ਲੋਕੋ ਗਰੀਬੇ ਤੇ ਰਹਿਮ ਕਰੇ ਸੋ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਰਹਿਮ ਕਰੇ ਜੀ ਆ ਕਈ ਕੋ ਮਾਫ਼ ਕਰੇ ਸੋ ਅੱਲਾ ਤੁਹਾ ਕੋ ਮਾਫ਼ ਕਰੇ ਜੀ ਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਿੰਘ ਨੂੰ ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਨੇ ਪੁੱਛੇ ਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹ ਕਿਆ ਬਾਤ ਵਾਲੇ ਜਾਣੇ ਤੁਹਾ ਕੋ ਮਿਲਣਾ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਜਾਤ ਮਿਲ ਸੋ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਜਿਹੜੀ ਜਾਤ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਗਰੀਬ ਯਤੀਮ ਲੋਕ ਹੋਜ਼ਨ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਗਰੀਬ ਯਤੀਮੇ ਦੇ ਨਾਲ ਹੋਜ਼ਾ ਅਸਾਂ ਚੰਗੇ ਚੋਖੇ ਦੀ ਖੁਸ਼ਾਂ ਵੇ ਰਿਆਕਾਰੀ ਦੀ ਕਈ ਸਵਾਬ ਗੰਜ ਵੇ ਵਿਆ ਦਿਖਾਵੇ ਤਾਂ ਕਈ ਸਵਾਬ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਸੋਨੇ ਦੇ ਪਹਾੜ ਜੋ ਖਰਚ ਕਰੇ ਤੇ ਰਿਆ ਰੱਤੀ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਨਾ ਮਿਲ ਸਿਆ ਖਜੂਰ ਦਾ ਗੰਡਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਖਲੂਸ ਨਾਲ ਖਰਚ ਕਰ ਅੱਲਾ ਉਹ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਦੇ ਇਵੇਂ ਇਹ ਕਹਿਣਾ ਮੇਰੇ ਭਾਈ ਇਹ ਮਦਰਸੇ ਇਸਲਾਮ ਦੇ ਕਿਲੇ ਹੁਣ ਮਦਰਸੇ ਇਸਲਾਮ ਦੀਆਂ ਛਾਉਣੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਰਖਾਸਤੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੀਨਪੁਰ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਦੇ ਹਨ ਦੀਨਪੁਰ ਸ਼ਰੀਫ ਵਾਂਝ ਦੇਖੋ ਮਰਕਾ ਮੀਆਂ ਮਸੂਦ ਸਿੰਘ ਕੋ ਦੇਖੋ ਖੁਦਾ ਯਾਦ ਅੰਦੇ ਰਹਿਮਤ ਵਸਦੀ ਪਈ ਹੈ ਹਜ਼ਰਤ ਦਰਖਾਸਤੀ ਸਾਹਿਬ ਉੱਥੇ ਪੜ੍ਹਦੇ ਹਨ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਬਸਤੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਭਾਜੀ ਦਾ ਦੇਗੜਾ ਰੋਟੀ ਦਾ ਛੱਬਾ ਚਾਹ ਤੇ ਦੀਨਪੁਰ ਦੇ ਲੰਗਰ ਚਾਹ ਵਜੇ ਨਾ ਤਾਲਬੇ ਕੋ ਨਬੀ ਦੇ ਮਹਿਮਾਨੇ ਕੋ ਬਿਲਹਾ ਤੇ ਖਵੇਂਦੇ ਹਨ ਉਹਨੇ ਨਬੀ ਸਹੀ ਦੇ ਮਹਿਮਾਨੇ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਏ ਅੱਲਾ ਵਾਲੋ ਉਹ ਸ਼ਾਨ ਤੇ ਇੱਜ਼ਤ ਤੇ ਇਨਾਮ ਦਿੱਤੇ ਜੋ ਪੁੱਤਰ ਵਕਤ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਉਲ ਹਦੀਸ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਰਖਾਸਤੀ ਬਣ ਗਏ ਨਬੀ ਦੇ ਮਹਿਮਾਨੇ ਦੀ ਖਿਦਮਤ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਔਰ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਰਖਾਸਤ ਜੋ ਹਸਤੀ ਹਨ ਸਾਈਂ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਬੈਠੇ ਨਾ ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰੇ ਦੇ ਬੈਠੇ ਨਾ ਨਿੰਦਰ ਦੀ ਘਿਲ ਲਈਏ ਹਜ਼ੂਰ ਸਹੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਥਈਏ
نبی سے میں درخواست وطن وجے میرے ڈوتر عطا اللہ سے بخاری کو میں محمد سلام وجے وی درخواست سے پاکستان آئے گھر نہیں گیا سیدھا شاہ جی دی بخاری صاحب دی خدمت حاضر تے نا سونے دے سلام دیتے نے بخاری رو دے بیٹھے نا داڑی ہنجو نال پزائی بیٹھے نا رو رو تے بخاری آتے درخواست دی میرے نانے میرا نا گھنتے سلام دے چھوڑے جیا سہی تھوڑا نا گھنتے سلام دیتے نے کیا نصیبے والے لوگ خدا دی قسم جنے دو مدینے والے دے سلام مندے ہانی اہل دنیا کے لیے چھوڑ دی ہم نے دنیا کیا فقیروں کے لیے دولت عقبا کم ہے وہ مدینے کی زمین جس میں فروکش ہے حضور اس رتبے میں کہیں عرش مولا کم ہے میاں اللہ والے کو آخرت ڈھیر تو بھائی یہ مدرسہ تو آدھا ہے استاد صاحب کی دے ہلو اچھا جلدی ہو والا جلدی سارے حضرات درود شریف اللہ اکبر کبیرہ مدرسے ماشاءاللہ مدرسہ نے ایک بڑی خوشی تھی یار بڑا سونا مدرسہ ہے اللہ تعالیٰ مدرسے کیا دے تو دوستو ہی نے مدرسے جو حافظ بن دین عالم بن دین نیک بن دین ولی اللہ متقی پرہیزگار جنہ پتر قرآن دا حافظ اللہ فرمے دی حافظ اے بو تو ہی جنت جوانیا ڈاہ بند جنہیں تے جہنم واجب جے دا دل کریو انہیں کو چھوڑو انہیں کو نالا تے جنت جوانیو کیا شان ہو سی استاد جی افرا تفری ہو سی کوئی کہیں دا کہیں نہ ہو سی معاشرت میدان ہو سی اللہ پاک فرمے سے حافظ ہے ڈا بندے چون جے دا دل کری جنت نال گھندے ونجو حافظ قرآن کو ہو سی ڈا بندے پچھو زین وری شان دے نال عزت دے نال جنت روانہ ہو زین نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدھا فرمان مبارک حافظ قرآن دے اما بے کو جنت جو نور دے ممبرے تے بلہا نورانی تاج پوا چھوڑو ایک ذمہ دار دی گال نہیں کی تاجر دی گال نہیں کوئی سرمایہ دار دی گال نہیں کوئی کوٹھی والے دی گال نہیں بنگلے والے دی گال نہیں غریب حافظ اما بے واسطے اللہ پاک نے فرمائے حافظ دے والدین کو جنت نور دے ممبرے تے ملہاؤ تے نورانی تاج پواؤ ہوں جڑے شان دیکھیں تو کیا اللہ مقام تے عزت شان دین دنیا دے بھی اللہ عزت شان دین دے آخرت دے اللہ عزت شان نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدھا فرمانے جرا طالب دی خدمت کرے مسافر دی خدمت کرے نبی دے مہمان دی خدمت کرے اللہ کو واد ہو واد دیندے تسا کرے سو طالب دی خدمت اے جرا لائنہ لگیا بیٹھن قرآن دے حافظ بنے بیٹھن خدا دی رحمت ساون دی بدلیاں کو وسدی پئی اللہ تو کو جزا دے وے کہ جے دا مجمع بیٹھے آ چوٹی دے لوگ ہو اچھے لوگ ہو نیک لوگ ہو محبت کریں تو دین دے نال سو دفعہ منگو بلائی تو دین واسطے خرچ کریں دو بہو دے دو اللہ تو کو جزا دے وے کاری عمر صاحب دی محنت ہے تو آجا دوئیے نا تو آجا امداد نالے اللہ دی رحمت نالے دین دی رونق لگی پی آئی پورے مجمع دے وچوں پنچھا بندہ جیڑا
ڈوڈو ہزار مدرسے واسطے چاہیے آوے کہیں دی دولت سینا ہت لگدی کہیں دی کتے تے کہیں دی شرابے تے تیری پونجی قرآن تے خرچ تھیندی پئی اے طالب واسطے دے سے اللہ بیمارے تو بچے سیا طالب واسطے دے سے اللہ دکھے تو بچے سی پورے مجمع دے وچوں 50 آدمی ڈوڈو ہزاری میں دے دے وجو طالب کیتے مدرسے کیتے رب تے رحم تا پیندے ونجو ماشاءاللہ ہمت کرو جی